ون ون ایک ایک واحد واحد ٹو ٹو دو دو اثنان اثنان تھری تھری تین تین ثلاثة ثلاثة فور فور چار چار أربعة أربعة فايو فايو پانچ پانچ خمسة خمسة سکس سکس چھ چھ ستة ستة سیون سیون سات سات سبعة سبعة ایٹ ایٹ آٹھ آٹھ ثمانية ثمانية نائن نائن نو نو تسعة تسعة ٹین ٹین دس دس عشرة عشرة